إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. أشهد أن محمدا عبده ورسوله، أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. قال الله عز وجل في القرآن المجيد: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. अमल से बनती है जिंदगी, जन्नत भी जहन्नम भी। अमल से बनती है जिंदगी, जन्नत भी जहन्नम भी। ये खाक है अपनी फितरत में, न नूरी है न नारी है। तमाम तर तस्बीहात, तहलीलात, तहमीदात, तहरीमात अकेले अल्लाह वहदहू ला शरीक ला लातादाद बेशुमार दुरूदी सलाम हबीबुल किबरिया, इमामुल अंबिया, खातिमुर रुसुल। جناب رسول الله صلي الله عليه واٰله وسلم جن جي ذات قسمت سان. معزز سامعين گرامي، اسان هن فاني دنيا جي باغن ۾ ايترو ته مست ٿي چڪا آهيون جو اسان کان موت کان پوء واري زندگي وسري وئي آهي. صبح کان شام تائين انهي ڪوشش ۽ ڪاوش ۾ مصروف آهيون. رڳو ٺهيو آ ته انهي کي برپيا ڪين ڪرڻا، ٻه ٿيا ته انهي کي ٽي ڪين ڪرڻا، ٽي ٿيا ته انهي کي چار ڪين ڪرڻا آهن. دنيا ۾ ته وڏا محل اڏي ڇڏياسين، وڏا بنگلا تيار ڪري ڇڏياسين، ايتري قدر سڪون ۽ اطمينان جو اهتمام ڪيو ويو آ جو گهر ۾ light system, solar system, A C ۽ پکن جو اهتمام. سائين جيڪڏهن لائيٽ نه هجي ته سولر مان ڪم هلايون، جيڪڏهن اي سي بند ٿي وڃي ته پکا هلايون. دنيا جي اندر جيڪي به سڪون جا ذرائع آهن، تمام ذريعا اپنائڻ جي ڪوشش ڪندا هئون. هن دنيا ۾ وڏا تاج محل ٺاهي ڇڏياسين، پر اسان کان اها بند ڪوٺڙي وسري وئي آ، جنهن ۾ تن تنها هونداسين. چارون طرف کان بند هوندي، انهي بند ڪوٺڙي ۾ انڌيري هوندي. الله اڪبر! محمد ڪريم صلي الله عليه وسلم جي نانء تان قربان، فرمايو، انهي بند ڪوٺڙي جي اندر انسان تنها هوندو، انهي سان گڏ ڪير ڪونه هوندو. ابو جيڪو هن کي دنيا ۾ تنها نٿو ڇڏي، مٿي ۾ سور پئجي وڃي، ڀڄندو وڃي گوري وٺي اچي، سور گهٽ نه ٿئي ڊاڪٽر گهرائي، اڃا گهٽ نه ٿئي اسپتال پهچي وڃي. انهي جي امڙ جيڪا هني کي بخار ٿيڻ تي پٽيون رکندي هوندي آ، هني کان پري نه ٿيندي آ، هني جي نرڙ کي چميون ڏيندي آ. هني جو ڀاء جيڪو هر حال ۾ هني سان مددگار هوندو آ، ڪير جيڪڏهن هني جي لاء چنبو کڻي ان جي هٿ مان وٺي ڪري روڪندو آ. آئنده جيڪڏهن منهنجي ڀاء جي لاء آڱر کڻندي آ، آڱر ٽڪي ڇڏيندو مئين. الله اڪبر! دوست جيڪو هني جي مس ڪال تي ڪال ڪري پڇا ڪندو آ، ادا خير ته آهي، پريشاني جي ڪا ڳالهه ڪانهي ڪا؟ رحمت ڪائنات فرمايو، قبر ۾ دفنائي ڪري اهي سڀئي مٽ مائٽ دوست احباب ڇڏي ايندا هن، هي هني جي هلڻ جو آواز ٻڌندو آ، دل جلي ٿي، سجدا ڪري، مون کي بچايو، مون کي هن انڌيري ۾ ڪيڏي ٿا ڇڏي وڃو، مون کي بند ڪوٺڙي ۾ اڄ تن تنها ڪٿي ٿا ڇڏي وڃو. الله اڪبر، رحمت ڪائنات فرمائي ٿو، انهي جي سڏ کي ڪير ٻڌڻ وارو ڪونه هوندو. انهي جي سڏ کي ڪير ٻڌڻ وارو ڪونه هوندو. مسلمانو! انهي قبر جي تياري ڪري وٺو. نبين جا سردار محمد ڪريم صلي الله عليه وسلم ۽ سندن صحابه انهي قبر کي ياد ڪري روئندا هئا. عثمان غني رضي الله تعالٰي عنه نبين جي سردار محمد ڪريم صلي الله عليه وسلم جو اهڙو ته محبوب صحابي آ، پاڻ ڪريم صلي الله عليه وسلم پنهنجي هڪڙي نياڻي نگاهه ۾ ڏني آ، اها نياڻي فوت ٿي وئي. عثمان غني رضي الله تعالٰي عنه روئندي آيا، الله جا نبي ڪريم صلي الله عليه وسلم عثمان جڏهن ڳلي رستو وٺي ويندو هو، ماڻهو ائين ڪونه چوندا ها ته عثمان وڃي رهيو آ، بلڪه چوندا ته نبي جو نياڻو وڃي رهيو آ. الله جا نبي ڪريم صلي الله عليه وسلم اڄ اها نسبت مون مان ختم ٿي چڪي آ، انهي جو مون کي وڏو صدمو آ. الله اڪبر! رحمت ڪائنات صلي الله عليه وسلم فرمايو، عثمان! ڏک جي ڳالهه ڪانهي ڪا، مان محمد ڪريم صلي الله عليه وسلم پنهنجي ٻي نياڻي توکي نڪاح ۾ ڏيان ٿو. الله اڪبر! عثمان غني رضي الله تعالٰي عنه جي اها به گهر واري فوت ٿي وئي آ. الله اڪبر! رحمت ڪائنات صلي الله عليه وسلم فرمائن ٿا، عثمان! تنهنجو اخلاق ايڏو ته اعليٰ آ، تنهنجو عمل ايتري قدر بالا آ. عثمان! محمد ڪريم صلي الله عليه وسلم توتان فدا، توتان قربان. عثمان! محمد ڪريم صلي الله عليه وسلم جي جيڪڏهن ٻي ڪا نياڻي هجي ها، اها به توکي پرڻائي ڪري ڏي ها. عثمان غني رضي الله تعالٰي عنه ايتري قدر اعليٰ اخلاق وارا، ايتري قدر بالا اخلاق وارا، ايتري قدر اعمال ۾ اڳتي، نبي سردار محمد ڪريم صلي الله عليه وسلم اعلان فرمايو، منهنجا صحابيو! اڄ اسلام کي مال جي ضرورت آ، دولت جي ضرورت آ، جهاد جي لاء ساز و سامان جي ضرورت آ. عثمان غني رضي الله تعالٰي عنه اٿي بيٺا، الله جا نبي ڪريم صلي الله عليه وسلم منهنجي طرفان هيترا اٺڙا. الله جي نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو، اڃا وڌيڪ ضرورت آ. عثمان غني رضي الله عنه اٿي بيٺا، فرمايو، الله جي نبي ڪريم صلي الله عليه وسلم منهنجي طرفان ايترا وري ٻيا اٺ. پاڻ فرمايو، اڃا وڌيڪ ضرورت آ. عثمان غني رضي الله عنه فرمائن ٿا، الله جي نبي ڪريم صلي الله عليه وسلم منهنجي طرفان هيترا گهوڙا اسلام جي لاء قربان. الله اڪبر. نبي ڪريم صلي الله عليه وسلم اڃا وڌيڪ اڃا وڌيڪ چوندا ويا. عثمان غني رضي الله عنه فرمائن ٿا، الله جا نبي او رسولن جا سردار محمد ڪريم صلي الله عليه وسلم مان عثمان غني رضي الله تعالٰي عنه ذمو کڻان ٿو، جيڪي به صحابه جهاد تي هلن ٿا، سڀني جو ساڳو سامان منهنجي طرفان آهي. پياري پيغمبر صلي الله عليه وسلم فرمايو، اي منهنجا صحابيو! ياد رکو، عثمان في الجنة، منهنجو صحابي عثمان جنتي صحابي آ. رحمت ڪائنات صلي الله عليه وسلم فرمائن ٿا، يهودين جو کوهه آ، يهودي انهي مان مسلمانن کي پاڻي پڻ نه ڏيندا. اوهان منجهان ڪير آ جيڪو انهي کوهه کي خريد ڪري مسلمانن جي لاء وقف ڪري؟ الله اڪبر! مان محمد ڪريم صلي الله عليه وسلم انهي کي جنت جي ضمانت ڏيندس. عثمان غني رضي الله عنه اٿي بيٺا. الله جا نبي ڪريم صلي الله عليه وسلم کوهه جو سودو ڪيو، جيڪو رقم ڏيندو عثمان ڀريندو. رحمت ڪائنات صلي الله عليه وسلم کوهه جو سودو ڪري آيا هن. عثمان غني رضي الله عنه رقم ڏئي ڪري آيا. فرمايو، الله جا نبي ڪريم صلي الله عليه وسلم هاڻ هڪڙو ٻيو اعلان ڪيو. عثمان ڪهڙو؟ فرمايو، الله جا نبي يهودي مسلمانن کي پاڻي پيئڻ ڪونه ڏيندا ها، پر عثمان جي طرفان اهو اعلان آ، انهي کوهه مان مسلمان به پاڻي پيئندا، انهي کوهه مان يهودي به پاڻي پيئندا، انهي کوهه مان منافقين به پاڻي پيئندا، انهي کوهه مان مرتدين به پاڻي پيئندا، انهي کوهه مان منافقين مشرڪين به پاڻي پيئندا، انهي کوهه مان جانور به پاڻي پيئندا، انهي کوهه مان انسان به پاڻي پيئندا. الله اڪبر! رحمت ڪائنات صلي الله عليه وسلم عثمان جي سخاوت کي ڏسي ڪري فرمائڻ لڳو، اي منهنجا صحابيو! عثمان في الجنة، منهنجو صحابي عثمان جنتي صحابي آ. صرف ايترو نه بلڪه رحمت ڪائنات صلي الله عليه وسلم انهي کان وڌيڪ ڪري فرمايو، مان محمد ڪريم صلي الله عليه وسلم نبوت واري زبان سان اعلان ٿو ڪيان، جيڪڏهن اڄ کان پوء عثمان ڪو به عمل نه ڪري تڏهن به عثمان جنتي آ. مسلمانو اهو عثمان آ جنهن کي الله جي نبي ڪريم صلي الله عليه وسلم هر صورت ۾ جنتي قرار ڏنو آ. اهو عثمان جڏهن قبر تي بيهندو هو، زارو قطار روئندو هو، اکين مان پاڻي وهندا ها. الله اڪبر! پڇڻ وارا پڇا ٿا ڪن، عثمان! جڏهن جنت جو تذڪرو ٿيندو آ، خوشين مان ايترا ڳوڙها ڪونه وهندا آهن. ڪڏهن جهنم جو تذڪرو ٿيندو آ، غم مان ايترا ڳوڙها ڪونه وهندا آهن. پر جڏهن اوهان قبر تي ويندا هئو، زارو قطار روئندا هئو، ڇا جي لاء؟ فرمائن ٿا، منهنجا مسلمان ڀائرو ٻڌو، غور ڪيو، ياد رکو. ان القبر اول منزل من منازل الاخرة، قبر آخرت جو سڀ کان پهريون منزل آ، جيڪو قبر ۾ ڪامياب ٿيندو آخرت ۾ ڪامياب ٿيندو، جيڪو قبر ۾ نامراد ٿيندو قبر ۾ ناڪام ٿيندو آخرت ۾ به ناڪام ٿي ويندو. نبي ڪريم صلي الله عليه وسلم جو صحابي ابو هريره رضي الله تعالٰي عنه الله اڪبر آخري وقت آ سڪرات جو عالم آ زارو قطار روئي رهيو آ ماڻهو ڦري آيا عزيز و اقارب پڇا ڪن ٿا ابو هريره ڇا جي لاء روئين ٿو مسلمانو جيڪڏهن مون کان پڇا ڪجي اوهان کان پڇا ڪجي اسان فورن اهو جواب ڏينداسين سائين مون هيڏي وڏي ملڪيت ٺاهي آ، بگڙا تيار ڪري ڇڏيم، محل اڏائي ڇڏيم، منهنجو ڪو ولي وارث ڪونهي جيڪو منهنجي ملڪيت کي سنڀالي، منهنجا ننڍڙا ننڍڙا معصوم ٻارڙا آهن، انهن ٻارڙن کي ڪير سنڀاليندو، اسان دنيا. مهرباني جي ڪري روئندا هو. ابو هريره تون ڇا لاء پيو روئين؟ فرمان ٿا، انهي جي لاء روئي رهيو آهيان، جنهن منزل ڏانهن منهنجي روانگي آ، اها منزل تمام طويل آ، منهنجي پياري قليل آ، يعني قبر جي بند ڪوٺڙي، انهي ۾ نانگ، وڇون ۽ دم جا عذاب آهن. مان ابو هريره رضي الله تعالٰي عنه خوف ۾ آهيان ته متان مون کي الله قبر ۾ عذاب نه ڏي. مسلمانو! ابو هريره ڪير آ؟ نبي ڪريم صلي الله عليه وسلم جو محبوب صحابي آ. هڪڙي ڏينهن به الله جي نبي ڪريم صلي الله عليه وسلم جي مجلس کان دور ڪون ٿيا. فرمائن ٿا، دنيا وارؤ! مان محمد ڪريم صلي الله عليه وسلم جي هميشه مجلس ۾ رهندو هوس. منهنجا مسلمان صحابي مهاجر انصار بازار ۾ ڪاروبار ڪندا ها، مال سنڀاليندا ها، پر مان ابو هريره دنيا کان بائيڪاٽ ڪري محمد جي مجلس سان ياري رکي هئي. فرمائن ٿا، ايتري قدر جو بک ۽ ان مان بيهوش ٿي ڪري پوندو هوس، ماڻهو حيران ٿي ويندا ها، شايد ابو هريره کي بيماري آ. فرمائن ٿا، مان چوندو هوس، مون کي ڪا بيماري ڪانهي ڪا. بک ستايو آ، ان تپايو آ. الله اڪبر اهو ابو هريره نبي سان نماز ۾ گڏ ابو هريره نبي سان جهاد ۾ گڏ ابو هريره نبي سان حج ۾ گڏ ابو هريره نبي سان عمري ۾ گڏ ابو هريره نبي سان سحري ۾ گڏ ابو هريره نبي سان افطاري ۾ گڏ ابو هريره نبي سان دعائن ۾ شريڪ ابو هريره اهو ابو هريره رضي الله تعالٰي عنه فرمائن ٿا هڪ دفعا سفر ۾ نڪتاسين. سفر ڪندي ڪندي اچانڪ مان نبي ڪريم صلي الله عليه وسلم کان غائب ٿي ويو هوس، ڇاڪاڻ ته مان جنبي هوس، غسل ڪري موٽي آيو هئان، مون کان محمد ڪريم صلي الله عليه وسلم پڇا ڪئي، ابو هريره ٻڌاء ته سهي، ڪيڏانهن غائب ٿي ويو هئين، تون ته مون کي ڇڏي ڪاڏي به نه ويندو آهين، فرمائن ٿا الله جا نبي ڪريم صلي الله عليه وسلم جنبي حالت ۾ هوس، پليدي جي حالت ۾ هوس، غسل ڪرڻ ويو هوس، پاڻ فرمايو ابو هريره مسلم لا ينجس مسلما مسلمان ڪڏهن به پليد نه ٿيندو آ، ابو هريره تون هميشه پاڪ ۽ صاف آ، ابو هريره تون پاڻ کي پليد نه چئجان، الله اڪبر منهنجي محبوب صحابي محمد ڪريم صلي الله عليه وسلم جو پيارو يار آ، پيارو دوست آ، انهي ابو هريره کي به قبر جي ايتري قدر فڪر آ، مسلمان مان ۽ تون صبح کان شام تائين گناهه ڪيون ٿا، جرم ڪيون ٿا، نافرماني ڪيون ٿا، ڪوڙ ڳالهايون ٿا، ٺڳي ڪيون ٿا، امانت ۾ خيانت ڪيون ٿا، وياج کايون ٿا، پر ڪڏهن به اسان جي دل ۾ اهو خوف ڪونه آيو، متان هاڻ مون کي موت واقع ٿي وڃي، مون کي قبر ۾ دفنايو ئي وڃي، الله جا ملائڪ مون کان سوال ڪن ته مان رب العالمين جي ملائڪن کي ڪهڙو جواب ڏيندس؟ الله اڪبر! نبي جا صحابه ڪيتري قدر فڪرمند هوندا هئا. صحابه براء بن عازب رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، رحمت ڪائنات صلي الله عليه وسلم هڪڙي دفعي مسجد نبوي جي منبر تي چئي خطبو ڏين پيا، خطبي جو عنوان آ عذاب قبر، رحمت ڪائنات صلي الله عليه وسلم جي نبوت واري زبان هجي، قبر جو عنوان هجي، مسلمانن ٻڌايو صحابه جي ڪهڙي ڪيفيت هوندي، فرمائن ٿا، فلما ذڪر ذلک الله جا نبي ڪريم صلي الله عليه وسلم جيئن قبر جو عذاب ٻڌائڻ شروع ڪن ٿا، زج المسلمون زجة مسلمان جون دانهون نڪري ويون، زارو قطار روئڻ شروع ٿي ويا، فرمائن ٿا ايتري قدر رنا جو صحابه جي روئڻ جي ڪري محمد ڪريم صلي الله عليه وسلم جو خطبو مبارڪ ٻڌڻ ۾ نه پيو اچي. پاڻ ڪريم صلي الله عليه وسلم هڪڙي دفعا ڪنهن صحابي جو جنازو کڻي آيا، جنازو دفنائڻ جو ٽائيم ٿيو آ، رحمت ڪائنات صلي الله عليه وسلم قبر جي ڪناري تي ويٺا آهن، ويهي ڪري زارو قطار روئن پيا، ايتري قدر رونا جو رحمت ڪائنات صلي الله عليه وسلم جا ڳوڙها مبارڪ ڏاڙهي مبارڪ تي ڪري پيا، ڏاڙهي مبارڪ تر ٿي وئي، هاڻ اڃا الله جا نبي ڪريم صلي الله عليه وسلم روئندو وڃن پيا، زارو قطار روئن پيا، ايتري قدر رونا صحابه فرمائن ٿا، حتي بل الثريٰ الله جي نبي ڪريم صلي الله عليه وسلم جي روئڻ جي ڪري پاڻي اچي ڪري زمين تي ڪريو، زمين جي مٽي گپ جي شڪل اختيار ڪري وئي. پوء الله جي نبي ڪريم صلي الله عليه وسلم پنهنجي صحابن کي سڏ ڪيو، مسلمانو سڏ ڪرڻ جو انداز ته ڏسو، الله اڪبر، اسان جيڪڏهن ڪنهن کي نصيحت ڪندا آهيون وڏي ڪاوڙ واري انداز سان ڪندا آهيون، اسان جي نصيحت ڪرڻ جا انداز به ٻڌو، ڇورا هي ڪم نه ڪر، اڙي نڀاڳا سڌري وڃ، اڙي هي ڇا ٿو ڪرين، رحمت ڪائنات صلي الله عليه وسلم جو انداز ڏسو، فرمائن ٿا، يا اخواني. الله اڪبر مسلمانو جيڪڏهن مان آفيسر ٿي وڃان ڪنهن کي چونڊو نه هڻندو آهيان جيڪڏهن مان عالم دين ٿي وڃان ڪنهن کي سلام نه ڪندو آهيان جيڪڏهن منهنجا درجا به وڌي وڃن مان ڪنهن سان گڏ ويهڻ پسند نه ڪندو آهيان محمد ڪريم صلي الله عليه وسلم جي مٿي مبارڪ تي الله نبوت واري تاج رکي آهي اهو محمد ڪريم صلي الله عليه وسلم نبي هجڻ باوجود رسول هجڻ باوجود فرمائن ٿا، يا اخواني، اي منهنجا ڀائرو! صحابه غريب ها، صحابه يتيم ها، صحابه مسڪين ها، صحابه فقير ها، پر نبي جي زبان مان انهن جي لاء ڪڏهن به نازيب جملا نه نڪتا ها. فرمائين، يا اخواني، اوهان جهڙا به آهيو منهنجا ڀاء، هيڏانهن اچو منهنجا ڀاء، هيڏانهن اچو. الله اڪبر! مان چوندو آهيان مسلمانو جيڪڏهن اسان جو ڪو عزيز و اقارب ڪنهن ڪاروبار ڪرڻ جي شروعات ڪندو آهي اسان انهي کي پيار واري انداز ۾ سڏيندا آهيون اي منهنجا ڀاء اي منهنجا دوست اي منهنجا يار اهو ڪاروبار نه ڪجانء انهي ۾ نقصان آهي انهي ۾ خسارو آهي ڇو ته مون انهي ۾ ڌڪا کاڌا آهن ڪامياب نه ٿيندي ڇڏي ڏي جيڪڏهن ڪو ڪهڙو رستو وٺي ويندو آ، اسان انهي کي جهليندا آهيون ته انهي رستي سان نه وڃ، انهي رستي ۾ وڏو نقصان آ. نبين جي سردار کي خبر هئي، جيڪو ماڻهو قبر جي عذاب کان غافل رهندو آ، انهي جي لاء قبر ۾ ڪيڏو وڏو نقصان آ. پاڻ پنهنجي صحابن کي پيار واري انداز ۾ سرڙا ڪري فرمائن ٿا، اي منهنجا ڀائرو! لمثل هذا فاعدوا، انهي قبر جي لاء تياري ڪري وٺو. ڇاڪاڻ ته جنهن قبر جي لاء تياري نه ڪئي آ، جيڪو قبر جي عذاب کان غافل رهيو آ، مسلمانو ياد رکو، انهي جي لاء الله قبر ۾ عذاب تيار ڪري رکيا آهن، انهي ۾ نانگ جو عذاب آ، انهي ۾ وڇون جو عذاب آ، انهي ۾ ڪيڙن جو عذاب آ، ياد رکو گهڻن قبرن کي ماڻهن اکين سان ڏٺو به آ، دنيا جي اندر انهن قبرن کي باهه لڳي وئي آ، هي به الله جي طرفان عذاب آ، بلڪه هن دور جي اندر. سياستدانن اهو تحقيق به ڪري ورتو آ، انسان کي جڏهن دفنايو ويندو آ، اٺ، ڏهه، نو ڏينهن کان پوء ان جي جسمن مان اعضا ڇڻڻ لڳندا آهن، ان جي جسمن ۾ ڪيڙا پئجي ويندا آهن، مسلمانو هي به الله جي طرفان عذاب آ، پر جيڪي قبر جي عذاب جي بچڻ جي لاء تياري ڪندا آهن، الله انهن جي قبرن کي ائين محفوظ ڪري رکندو آهي. عمر بن خطاب رضي الله تعالٰي عنه نبي ڪريم صلي الله عليه وسلم ۽ ٻين کوڙ سارن صحابن جي قبر مبارڪ کي جڏهن ڏٺو ويو، کوڙ سارن وڏن حادثن کان پوء انهن جي قبر مبارڪ جا ديوار جڏهن ڪري پيا، ڏٺو ويو ته ائين ئي جنازا پيل آهن جيئن اڳ واري ڏينهن ۾ دفنايا ويا ها. الله انهن جي جنازن کي، انهن جي ميتن کي، جسمن کي محفوظ ڪري رکندو آهي، انهي جي لاء به هنن قبر جي تياري ڪري ورتي هئي، انهي جي لاء به هنن قبر جي عذاب کان بچڻ جون تياريون ڪري ورتيون هيون، اعمال ڪري ورتا هئا. مسلمانو! نبي ڪريم صلي الله عليه وسلم، نبين جو سردار محمد ڪريم صلي الله عليه وسلم مون اوهان کي خبردار ڪري ويو آهي، اي دنيا وارو هي دنيا فاني آهي، اي دنيا وارو هن دنيا جي ڪا قيمت ڪانهي ڪا، هن بنگلن جي ڪا قيمت ڪانهي ڪا، هي اڄ اوهان وٽ آهن سڀاڻ اوهان جي پٽن وٽ هوندا، پرهن اوهان جي ڏوهٽن وٽ هوندا، هي هميشگي واريون شيون ڪانهن، قبر جي تياري ڪري وٺو، رحمت ڪائنات صلي الله عليه وسلم فرمائن ٿا، دنيا وارو مان محمد ڪريم صلي الله عليه وسلم پوري دنيا ڏٺي آ، مون کي الله تبارڪ و تعاليٰ معراج واري رات جنت جا منظر ڏيکاريا، جهنم جا منظر ڏيکاريا، وما رأيت منظرا قط الا والقبر منه اغلو الله جي نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو، مون قبر وانگي وحشت واري جاء ڪٿي به نه ڏٺي آ. قبر ۾ ايتري قدر وڏي وحشت آ، الله جي نبي ڪريم صلي الله عليه وسلم ۽ سندن صحابه پنهنجن مسلمان ڀائرن کي انهي وحشت واري جاء کان خبردار ڪندا ها. الله اڪبر! سيدنا ابو ذر غفاري رضي الله تعالٰي عنه گلي چونڪن تي بيهي رهندا ها، بيهي ڪري فرمائيندا ها، يا ايها الناس! اي ماڻهن جي جماعتو! ٻڌو اڙي ٻڌو! مسلمانو جيڪڏهن اسان اڄ ڪنهن کي رستي. کي وٺي ڪري نماز جو چوڪار ٿي پوندو آ. مولانا مسجد ۾ ته نه ڇڏندا آهو پر بازار ۾ به نه ڇڏندا آهو. جيڪڏهن اسان ڪنهن کي ويهي ڪري هڪڙي حديث ٻڌايون ته اسان کي سو گاريون ٻڌڻيون پون ٿيون. مولانا سک سان ويهڻ نه ڏيندو. ڀلا هڪڙي ڏينهن ۾ اسلام نالو ڪندؤ ڇا؟ الله اڪبر. ابوذر بلڪه سيدنا ابوذر غفاري رضي الله تعالٰي عنه کي ماڻهن جي ڪردار جي خبر هئي، انهي جي ڪري اڳ ۾ فرمايو، اي ماڻهؤ ڪاوڙ نه ڪيو، اني عليڪم شفيق، مان اوهان جو خير خواهه آهيان، يارو مان اوهان جو غلط نه ٿو چوان، مان اوهان کي برو نه ٿو چوان، مان اوهان جي خير خواهي ڪرڻ چاهيان ٿو، اني لڪم ناصح، مان اوهان کي نصيحت ڪرڻ وارو آهيان. ابوذر ڇا جي لاء ڀلا ڪهڙي ڳالهه آ؟ فرمائن صلو في ظلمة الليل رات جي انڌيري ۾ اٿي ڪري نماز پڙهو. الله اڪبر ابوذر ڇا جي لاء اهي ننڊون ڇا جي لاء ڦٽايون؟ اهي اعمال ڇا جي لاء ڪيون؟ فرمايون لوحشة القبور قبر جي وحشت جي لاء تياري ڪري وٺو. انهي جي لاء جو نبين جي سردار محمد ڪريم صلي الله عليه وسلم فرمايو. دنيا وارو جيڪو رات جي تاريڪي ۾ مسجد ڏانهن ايندو آ عبادت ڪرڻ جي لاء، مسجد ڏانهن ايندو آ نماز پڙهڻ جي لاء، مسجد ڏانهن ايندو آ الله کي راضي ڪرڻ جي لاء، الله رب العالمين انهي کان ايتري قدر راضي ٿي ويو آ، رحمت ڪائنات صلي الله هيڏانهن مون ڏانهن توجه ڏيو، رحمت ڪائنات صلي الله عليه وسلم فرمائن ٿا، الله رب العالمين جي طرفان انهي ٻانهي کي خوشخبري ڏيو، الله جا نبي ڇا جي خوشخبري؟ فرمائن انهي ٻانهي کي روشني جي خوشخبري ڏيو، قبر ۾ انڌيري هوندي پر انهي جي لاء نه، قبر ۾ عذاب هوندا پر انهي جي لاء نه، قبر ۾ نانگ هوندا پر انهي جي لاء نه، قبر ۾ باهه هوندي پر انهي جي لاء نه. الله اڪبر! نبين جي سردار محمد ڪريم صلي الله عليه وسلم فرمائن ٿا، مؤمن ٻانهو آ، نمازي ٻانهو آ، قرآن جو پڙهڻ. پڙهڻ وارو ٻانهو آ، انهي کي قبر ۾ جڏهن دفنائي ڪري اوهان موٽندا آهو، الله اڪبر، ملائڪ الله وٽ ايندا آهن، رحمت ڪائنات صلي الله عليه وسلم فرمائن ٿا، اهو الله جو ٻانهو ائين هوندو آ جيئن اوهان منجهان ڪير سج جي روشني جي سامهون سمهندو آ، سج جي روشني چهري تي لڳندي آ، ٽاهه مان اٿندو آ، ڀائي مون کي روشني لڳي وئي آ، گرمي لڳي وئي آ، اٿي ڪري اکيون ملندو آ، پاڻ فرمايو هي قبر ۾ ئي اٿندو آ، فيمسح عينيه پنهنجون اکيون صاف ڪندو آ، پوء چوندو آ، اي ملائڪو مون کان پاسي ٿي وڃو، مون کي نماز پڙهڻ ڏيو. مسلمانو! نمازي ٻانهو ڪڏهن به نماز کان بغير سک سان ڪونه ٿو رهي سگهي. آذان اچي تڏهن به نماز پڙهندو، آذان نه اچي تڏهن به نماز پڙهندو. انهن کي هميشه نماز جي فڪر رهندي. بازار ۾ آ تڏهن به نماز، حضر ۾ آ تڏهن به نماز، سفر ۾ آ تڏهن به نماز، گهر ۾ آ تڏهن به نماز، دوستن سان آ تڏهن به نماز، تن تنهائي ۾ آ تڏهن به نماز. حتيٰ ڪه سائين رحمت ڪائنات صلي الله عليه وسلم جن فرمايو، قبر ۾ آ تڏهن به نماز، جيڪو ملائڪ ان کي نماز پڙهڻ ڏيو. الله اڪبر، نبين جي سردار محمد ڪريم صلي الله عليه وسلم فرمائن ٿا، ملائڪ پير جي طرفان عذاب ڏيندا آهن، نماز آڏو اچي ايندي آ، نماز چوندي آ، ملائڪو اوهان انهي کي عذاب ڏيڻ آيا آهو، پر اسان انهي کي عذاب ڏيڻ نه ڇڏينداسين، انهي جي لاء جو دنيا وارا رات جي تاريڪين ۾ ستا پيا هوندا ها، هي الله جو ٻانهو اٿي ڪري قيام الليل ڪندو هو، تراويح پڙهندو هو، الله رب العالمين جي لاء نمازون پڙهندو هو، انهن قدمن سان ئي مسجد ڏانهن هلي ايندو هو، الله اڪبر، نبين جي سردار محمد ڪريم صلي الله عليه وسلم فرمائن ٿا، هاڻ ملائڪ ڦري ڪري مٿي جي طرف کان ايندا. قرآن آڏو اچي ايندو. قرآن فرمائيندو، الله جا ملائڪو! هن ٻانهي کي عذاب ڏيڻ نه ڇڏينداسين. انهي جي لاء هنن زبان سان، هنن لبن سان هي الله جو قرآن پڙهندو هو. ملائڪ سڳورا ڦري ڪري آڏو اچي ايندا. نبين جي سردار محمد ڪريم صلي الله عليه وسلم فرمائن ٿا، هاڻ آڏو جڏهن ملائڪ عذاب ڏيڻ ايندا، صدقات ۽ زڪوات آڏو اچي اينديون، چونديون، اي الله جا ملائڪو! انهي کي اسان عذاب ڏيڻ نه ڇڏينداسين. انهي جي لاء جو دنيا جي اندر ماڻهو پنهنجي پئسي کي، ملڪيت کي، ڏوڪڙ کي، دولت کي بئنڪ بئلنس ۾ محفوظ ڪري رکندا ها، پر هي الله جي ٻانهي جا هٿ راهي کليل هوندا ها. غريب جي تڏهن به کليل آ، مسڪين جي تڏهن به کليل آ، مسافر جي تڏهن به کليل آ، سفير جي تڏهن به کليل آ، مدرسي وارو جي تڏهن به کليل آ. پنهنجو اچي تڏهن به کليل آ، پرايو اچي تڏهن به کليل آ، انهي ٻانهي کي اسان عذاب ڏين نه ڇڏينداسين. نبين جي سردار محمد ڪريم صلي الله عليه وسلم فرمايو، هاڻ ملائڪ ڦري ڪري ساڄي کاٻي ايندا، ڪٿان ته رستو ملي انهي کي عذاب ڏنو وڃي، انهي گناهه ڪيا ها، معمول ننڍڙا ننڍڙا گناهن، الله اڪبر، نبين جي سردار فرمايو، انهي کي انهي جون ٻيون نيڪيون ڦري وينديون، انهي ڪنهن کي پاڻي پياريو اها نيڪي ڦري ايندي، انهي ڪنهن کي کاڌو کارايو اها نيڪي ڦري ايندي، انهي ڪنهن کي مسڪرائي ڳالهايو اها نيڪي ڦري ايندي، انهي ٻنهي جي درميان صلح ڪرايو اها نيڪي ڦري ايندي، انهي مسلمان جي عزت جو دفاع ڪيو اها نيڪي ڦري ايندي، انهي مسلمان کي مصيبت ۾ مددگار ٿيو آ اها نيڪي ڦري ايندي، انهي ڪنهن بيراهه کي رستو ڏسيو آ اها نيڪي ڦري ايندي. پاڻ فرمايو انهي کي نيڪي چار طرف کان ڦري وينديون. ملائڪن کي چوندو اي ملائڪو! انهي ٻانهي کي اوهان عذاب ڏين نٿا ڏئي سگهو. ملائڪ موٽي ايندا، الله! اڄ قبر ۾ اهڙو مهمان آيو آ، جيڪو چوطرف اجرن سان ڍڪيل آ، انهي کي اسان عذاب نٿا ڏئي سگهون. مسلمانو! نيڪي ڪري پنهنجي پاڻ کي قبر جي عذاب کان بچائي وٺو. رحمت ڪائنات صلي الله عليه وسلم فرمايو، قبر ۾ ٽي سوال ٿيندا، من ربک تنهنجو رب ڪير آ؟ الله اڪبر مسلمانو پوري زندگي اسان الله جي نافرماني ۾ گذاري آ، اسان رب العالمين کان ڇڙيا آهيون، اسان کي اها به خبر ناهي ته رب ڪير آ؟ لفظ رب جي معنيٰ ڇا هوندي آ؟ مسلمانو ايتري قدر اسان غافل آهيون. پاڻ ڪريم صلي الله عليه وسلم فرمايو، قبر ۾ سوال ٿيو آ، من ربک تنهنجو رب ڪير آ؟ ٻانهو مايوس ٿي ايندو هو، چوندو هاء مان برباد ٿي ويو آهيان، هاء مان تباهه ٿي ويو آهيان، دنيا ۾ مون پنهنجي رب کي نه سڃاتو آ. الله اڪبر! ٻيو سوال آ، من نبيک تنهنجو نبي ڪير آ؟ مسلمانو اسان ايتري قدر غافل ٿي چڪا آهيون، اسان کي اسان جي نبي جي خبر ڪانهي ڪا ته نبي ڪير آ؟ جيڪڏهن اها خبر آ جيڪو خطبن ۾ ٻڌندا آهيون ته اسان جو نبي محمد آ، اها خبر آ جيڪو مولوي اسان کي رستن ۾ ٻڌائيندا آهن، ٽي وي ۾ ڏسندا آهيون، موبائل ۾ ٻڌندا آهيون ته اسان جو نبي محمد آ. نبي آيو ڇا جي لاء؟ نبي وٽ شريعت ڪهڙي هئي؟ نبي ڪتاب ڪهڙو کڻي آيو؟ نبي جو مقصد ڇا هو؟ ڪنهن کي خبر ڪانهي ڪا. قبر ۾ چوندو هاء مان برباد ٿي ويو آهيان، مان پنهنجي نبي کي نٿو سڃاڻان. مسلمانو! جيڪڏهن اڄ اوهان جو ڪو مهمان اچي اوهان کي چوي سائين مان تنهنجي پيء جو دوست آهيان، سائين تنهنجو ابو مون کي سڃاڻيندو آهي، فلان ڳوٺ کان آيو آهيان، فلان گاڏي تي سوار ٿي آيو آهيان، منهنجو فلان نالو آهي، فلان جو پٽ آهيان، تون انهي کي آمهون سامهون بيهي ڪري جواب ڏي، مان توکي نه ٿو سڃاڻان، الائي ڪير آن؟ ٻڌايو وري اوهان سان برادري رکڻ چاهيندو، اوهان سان دوستي قائم ڪرڻ چاهيندو يا نه؟ الله جو قسم آ زندگي ڀر جي لاء ناراض ٿي ويندو. الله رب العالمين ملائڪن کي حڪم ڏيندو، ملائڪو! هي منهنجي نبي کي نه ٿو سڃاڻي، پر نبي ڪريم صلي الله عليه وسلم وٺي وڃي ڪري آڏو بيهاريوس. هي بخاري جي حديث آ. پاڻ ڪريم صلي الله عليه وسلم فرمائن ٿا، ملائڪ اشارو ڏيندي فرمائيندو، ڀلا انهي شخص کي سڃاڻين ٿو يا نه؟ ڪيڏو وڏو بدنصيب انسان آ اهو، جيڪو قبر ۾ محمد جي آڏو بيهي ڪري صلي الله عليه وسلم چوي ته مان انهي کي نه ٿو سڃاڻان. ڀلا انهي جي لاء الله جا نبي ڪريم صلي الله عليه وسلم ڪيئن شفاعت ڪندا؟ هاڻ فرمايو هاڻي ٽيون سوال آ، ما دينڪ تنهنجو دين ڪهڙو آ، مذهب ڪهڙو آ، منهج ڪهڙو آ؟ الله اڪبر انهي زندگي ڀر ڪڏهن اسلام کي پڙهيو ڪونهي ڪو، انهي کي دين جي خبر ڪانهي ڪا، بس ماڻهن جي واتان ٻڌن ته اسان مسلمان آهيون، اسان اسلام وارا آهيون، اسلام ڇاهي، اسلام جو مقصد ڇاهي، اسلام جو بنياد ڪهڙين شين تي آ، اسلام جا رڪن ڇا آهن، ڪنهن کي ڪا خبر ڪانهي ڪا، چوندو هاء مان برباد ٿي ويو آهيان، مون کي اسلام جي به خبر ڪانهي ڪا، پاڻ فرمائن ٿي بخاري جي حديث آ نبي ڪريم صلي الله عليه وسلم فرمائن ٿا، الله جا ملائڪ لوهي هٿوڙا کڻي ڪري انهي جي مٿي ڪڙندا، مٿو ڪينو بڻجي ويندو، دردن مان دانهون نڪري ايندا، هاء مون کي بچايو، هاء مون کي بچايو، هاء مون کي بچايو، الله جي نبي فرمايو. دنيا وارؤ! انهي جي دردن جي دانهن کي انسان جنن کان علاوه الله جي سموري مخلوق ٻڌندي آ. الله جا نبي جن ۽ انسان ڇو نه ٻڌندا آهن؟ پاڻ فرمائن ٿا منهنجا مسلمانو! ياد رکو جيڪڏهن مون کي ڊپ نه هجي ها، مون کي خوف نه هجي ها، اوهان ميتن کي دفنائڻ ڇڏي ڏيندؤ، لدعوت الله ان يسمعڪم، آئون پنهنجي رب کي چوان ها، الله اوهان کي قبر جو عذاب ٻڌرائي ها. مسلمان اڄ مسجد ۾ ٻارڙو پڙهڻ ايندو آ، مولوي هڪڙو چماٽ هڻندو آ، مولوي صاحب جا پيار ڏيندا هون. اسڪول ۾ ٻارڙي کي استاد ڏنڊي هڻندو آ، استاد کي اسڪول مان ڪڍرائڻ جي لاء تيار ٿي ويندا هون. پر جيڪڏهن توهان منجهان ڪنهن کي اها خبر پوي، اوهان جي ٻچڙي سان، اوهان جي پٽڙي سان، اوهان جي ابي سان، اوهان جي امڙ سان، اوهان جي ڀاء سان قبر ۾ اهڙي وحشت واري حالت هوندي آ، خدايو انهي کي دفن ڪندو يا نه؟ الله جو قسم آ ڪڏهن به نه. نبي جي سردار فرمايو، پر جيڪڏهن اهو خوش نصيب انسان آ، جنهن چيو ته منهنجو رب الله آ، منهنجو نبي محمد ڪريم صلي الله عليه وسلم آ، منهنجو دين اسلام آ، هاڻ وري ملائڪ پڇا ٿا ڪن، ڏي خبر ڀلا اهي توکي ڪنهن ٻڌايا؟ اهي توکي ڪنهن ٻڌايا؟ ٻانهو چوندو، منهنجا اي ملائڪ سڳورا، مان الله رب العالمين جو قرآن پڙهيو هو، مون کي قرآن سيکاريو آ ته الله رب العالمين ئي تنهنجو رب آ، اچو قرآن کان پڇون ته رب ڪير آ؟ فرمايو، الحمد لله رب العالمين. مسلمان جيڪڏهن سورة فاتحه کي چڱي طرح سمجهين ته توکي پورو اسلام سمجهه ۾ اچي وڃي. هاڻ ٻيو سوال آ تنهنجو نبي ڪير آ؟ اچو قرآن کان پڇا ڪيون نبي ڪير آ؟ فرمايو محمد رسول الله. الله اڪبر. قرآن کان پڇا ڪيون دين ڪهڙو آ؟ الله جي قرآن فرمايو ان الدين عند الله الاسلام. الله اڪبر. پاڻ چيو مون جي به قرآن کي پڙهيو آ مون کي ائين قرآن سوال جا جواب ڏنا آهن مون پنهنجي سيني ۾ سانڍيا آهن اڄ اوهان کي جواب ڏنا آهن. ملائڪ چوندا الله جا ٻانها تون سمهي ائين آرام ڪر جيئن دنيا ۾ سهاڳ واري رات سمهي ڪري سڪون سان ننڊون ڪيون پئي. قيامت واري ڏينهن تي تنهنجي رب کان علاوه توکي ڪير به انهي قبر مان ڪونه اٿاريندو. نبين جي سردار محمد ڪريم صلّي اللّٰه عليه وسلّم فرمائن ٿا، دنيا وارو صبح جڏهن ٻانهي کي دفنايو ويندو آهي، صبح ۽ شام انهي ٻانهي کي اٿاري ڪري پنهنجو اصل ٺڪاڻو ڏيکاريو ويندو آهي، جيڪڏهن جهنمي آهي، انهي کي جهنم ڏيکاري ويندي آهي. اي الله جا ٻانها! بدنصيب ٻانها! ياد رک انهي قبر مان اٿندي، انهي جهنم جي باهه ۾ سڙندي، جيڪڏهن جنتي آهي، انهي کي جنت ڏيکاري ويندي آهي. اي الله جا خوش نصيب ٻانها! انهي قبر مان اٿندي انهي جنت ۾ ويندي. مسلمانو اچو! مان ۽ اوهان گناهه کان بچون، بچي ڪري انهي قبر ۾ الله رب العالمين جي ملائڪن کان اهي ڊپ واريون ڳالهيون نه ٻڌون، بچي ڪري قبر جي عذاب کان بچون. مسلمانو اچو پنهنجي پاڻ کي اهڙو بڻايون جڏهن قبر ۾ دفن ڪيا وڃون ملائڪ جي طرفان اهو اعلان هجي نم بالامن والسلام امن ۽ سلامتي سان سمهي رهه. ملائڪ صبح ۽ شام مون اوهان کي اهي بشارتون ڏين، اي الله جا ٻانها انهي قبر مان اٿندي انهي جنت ۾ داخل ٿي ويندي. مسلمانو! هي دنيا عارضي آ، دنيا جي پويان پئي ڪري انهي قبر کي نه وسارجو. ياد رکو! اسان هتي محل تيار ڪري ڇڏيو، دولت تيار ڪري ڇڏيون، هزارين اربين کرب ڪمائي ڇڏيون، پر جيڪڏهن دين ناهي ته رب جو قسم آ، اها دولت اسان کي پنهنجن جي هٿان ذليل ڪرائيندي. پنهنجن جي هٿان ذليل ڪرائيندي آ. ابو آ هزارين اربين کربين ٺاهي ڇڏي، محل اڏائي ڇڏي، وڏا تاج محل تيار ٿيل آهن، پر جڏهن پٽ کي ڪاوڙ آئي، ابي کي گهران ڌڪاري ڪڍندو آ ۽ جملا چوندو آ ته منهنجي گهران نڪري وڃ، منهنجي گهران نڪري وڃ. مسلمانو ياد رکو، ملڪيت ابي جي آ، دولت ابي جي آ، رت ابي جي کتي آ، پر پٽ جڏهن ڪاوڙ ۾ ايندو آ، چوندو آ نڪري وڃ منهنجي گهران. ابي کي هڪ ٽڪو به نه ڏيندو آ. جيڪڏهن ابو اها ملڪيت الله جي راهه ۾ خرچ ڪري ها، الله جو قسم آ، ڪڏهن مايوس نه ٿئي ها. رب جو قسم آ، انهي کي قبر ۾ سڪون ملي ها. الله انهي کي جنت ۾ اعليٰ درجات ڏئي ها. انهي جي ڪري عمر بن خطاب رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، دنيا وارؤ مون عمر بن خطاب رضي الله تعالٰي عنه جي تمنا آهي، الله زمين کان وٺي ڪري آسمان تائين سون جا خزانا به ڏئي ڇڏي، مان عمر بن خطاب رب سان هڪڙو سودو ڪندس. عمر ڪهڙو سودو؟ فرمائيندس، الله جي زمين کان آسمان تائين سون غريب ۽ مسڪين ۾ خرچ ڪري ڇڏيان ٿو، الله تنهنجي راهه ۾ خرچ ڪيان ٿو، رب العالمين. مون عمر کي جنت عطا فرمائي جا جهنم کان بچائي. مسلمانو هي اهو عمر آهي جنهن جي باري ۾ محمد ڪريم صلي الله عليه وسلم فرمايو، معراج واري رات جنت ۾ هڪ محل ڏٺم، منهنجي دل ۾ خيال آيو ته انهي محل جو سير ڪريان، جڏهن ويندو هيس انهي محل جي آڏو نهر وهي رهيو هو، هڪڙي حور جيڪا وضو ڪري رهي هئي، مون پڇا ڪيو جبرئيل هي ڪنهن جي آ؟ فرمايو هي عمر بن خطاب جي آ، عمر مون کي تنهنجي غيرت ياد اچي وئي، مان انهي محل ۾ داخل ڪونه ٿيس. عمر بن خطاب جي اهي جملا ٻڌا، اکين مان زارو قطار ڳوڙها وهي آيا. الله جا نبي ڪريم صلي الله عليه وسلم عمر کڻي ڪيتري قدر غيرتمند ڇو نه هجي، محمد تي عمر کي ڪا غيرت ڪانهي. صلي الله عليه وسلم مسلمانو اهو عمر بن خطاب رضي الله تعالٰي عنه فرمائن ٿا منهنجي دل ۾ هڪ خوف آ، هڪ ڊپ آ، ڊر آ، عمر ڇا؟ فرمايائين قيامت جو ڏينهن هوندو، الله جيڪڏهن اعلان فرمائي اڄ سڀ جنت ۾ هليا وڃن سواء هڪڙي شخص جي، مون عمر بن خطاب کي اهو خوف آ ته متان مان نه هجان. هي عمر بن خطاب جيڪو جنتي صحابي آ اهو ايتري قدر ڊڄندو آ، فرمائن ٿا پر مون کي رب تي هڪ اميد به آهي، اها اميد اها آهي جيڪڏهن قيامت واري ڏينهن رب اعلان فرمائي اڄ سڀ جهنم ۾ وڃن سواء هڪڙي شخص جي، مون کي اميد ته اهو شخص آئون هوندس، اهو شخص آئون هوندس. مسلمانو منهنجي پوري عنوان جو خلاصو ائين کڻي سمجهو، پنهنجي پاڻ کي گناهن کان ايترو بچايو جو الله تي اميد هجي ته قبر ۾ به سڪون نصيب ٿيندو، آخرت ۾ جنت الفردوس نصيب ٿيندي ۽ الله کان ايتري قدر ڊر هجي ته متان اسان جي گناهن جي ڪري قبر ۽ آخرت ۾ پڪڙ نه ٿئي. الله رب العالمين کان دعا ڪيون ٿا رب العالمين جيڪو ٻڌو ٻڌايو آهي ان تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي ۽ آخر ۾ جواب جي.